ݙیندے، کوڑ نہیں، پرلا والا 72 کر ݙیندے۔ جانور ویچ، دنیا دی مطلب کہ او ہر طریقہ کھیݙدے، ہر طریقہ جتنا او کری چاہندے، او سارا کوڑ کر کے تے نظام چلیندے۔ ایویں کہ پوری دنیا جیڑھی ہے نا۔ السلام علیکم دوستو، امید ہے سارے ٹھیک ٹھاک تے خوشحال ہوسو۔ ایک گھر دا وݙا بندہ وی ایویں ہوندا ہے کہ جیویں ساݙا حکمران ہے ساݙے اُتے۔ گھر دا بندہ کیا کریندا ہے؟ دنیا دی ہر شے لٹ پٹ کے گھن آندا ہے تے گھر وچ آݨ کھویندا ہے۔ ٹھیک ہے، کوڑ کیتوس، چوری، حتیٰ کہ چوری ہے۔ نبی پاک دا فرمان ہے کہ تساں روزی کریندے ہو نا، حق حلال دی روزی، او ہے تساں اتنا نفع رکھو جتنا اٹے چ لوݨ ہوندے۔ اساں لوݨ اچ اٹا ٹھور ݙینے لپ، یا کہ کھیر اچ پاݨی رلاوݨ دی بجائے کھیر رلا ݙتا پاݨی اچ۔ تاں ایویں اساں وی اگر حتیٰ کہ دنیا دی ہر شے، کوئی شے وی گھن نا دنیا دی، ہر شے دے اُتے پتی گھن ٹیکس ہے، چینی گھن ٹیکس ہے، گھروں خالی نکل پو ٹیکس ہے۔ چھوٹے ٻال کوں 10 روپے ݙے، لوݨ گھن آ، او آکھسی میکوں 20 ݙے، اوندے اچ ٹیکس۔ مطلب اساں حکومت دے طور تے، حکومتاں جیڑھے ساݙے حکمران ہن، اساں ہر پاسوں پوری دنیا، پوری مخلوق، جیڑھی پاکستانی مخلوق ہے، پاکستانی عوام ہے، لٹ پٹ کریندی ہے ہک ٻئے کوں، ہک ٻئے کوں لٹ پٹ کر کے او ٹیکس دے مد اچ ݙیندے حکومت کھڑے۔ حکومت ہڑپ کھڑی کریندے، پتہ کوئی نہیں۔ ایویں کہ وݙا گھر دا بندہ جیڑھے نا، ہر قسم دی چوری، ہر قسم دی فراڈ، ہر قسم دا لٹی پٹی کر کے گھر ہی گھن آندے۔ گھر اچ او چھوٹے بھرا، مطلب، یا ہونن یا گھر والے ہونن، او کھا ونڄن، او کہیں کھاتے نہیں ہوندے۔ ایویں اساں ہر چیز، روڈ ٹیکس، ٹول پلازہ، مطلب، دنیا دا کوئی ایہو جہیں آئٹم، ایہو جہیں چیز کونی جیڑھی بغیر ٹیکس دے اساں گھندے ہوں یا کھاندے ہوں۔ تاں اوندے وچ جتنا ہک ٹیکس ݙینے ساری حکومت، ہک سڑا ہک ٹائم تے پھوک ویندی، پتہ ہی کونی ہوندا بھئی کنتے ویندی پئی تے کیا تھیندا پیا۔ وت وی راضی نہیں تھیندے، 10، 12 جو کھڑے ہن، او ہک متفقہ کونی ہوندے، نہیں جی میں کھاوݨے، توں آہدے میں کھاوݨے۔ چلو ٹرو پھرو دنیا دے وچ، کوئی کم وی کرو، سارا ٹیکس ادا کرو۔ کہیں قسمی کوئی گاݙی ہے، ایندے سئیں کاغذ شارٹ ہن، ایندا سئیں او ٹوکن شارٹ ہن، ایندا سئیں فلاݨا کاغذ بݨاوݨے تے اوندا ٹیکس۔ عدالت وچ ونڄ تاں اگر چھوٹی جئی پرچی گھن، اسٹامپ لکھوا، ہر شے دا ٹیکس کتھاں ویندا پئے؟ صرف حکومت دے کھاتے چ۔ پوری عوام ہک ٻئے کوں لٹ پٹ کے ݙیندی حکومت کھڑی ہے، پتہ کونی ویندی کنتے پئی۔ ایویں گھر دا ہک وݙا بندہ ہر قسمی کوڑ کر آندے، فراڈ کر آندے، حتیٰ کہ ایہو گنا ہے، اگر بھگتیندا کھڑے 470 روپے دا تے نہیں جی فلاݨا 471 گھندے، کوڑ نہیں، پرلا والا 72 کر ݙیندے۔ جانور ویچ، دنیا دی مطلب کہ او ہر طریقہ کھیݙدے، ہر طریقہ جتنا او کری چاہندے، او سارا کوڑ کر کے تے نظام چلیندے۔ ایویں کہ پوری دنیا جیڑھی ہے نا، کما کما حکومت ݙتی ویندی، حکومت دا پتہ نہیں کریندی کنتے پئی۔ تاں